جیڑھے حق تیرے ذمے توں تاں نہ ݙیندا نا۔ آہدن بھیݨ گھندی نہیں۔ میں آہدا ہونداں، اگر بھیݨ دا کوئی برتن تہاݙے گھر دے اندر، منگری، تھالی، برتن، کوئی چیز، گلاس آ ڳئے، او آندی ہے تہاݙے گھر منگݨ؟ کوئی نہ۔ کوئی چیز بھیݨ صحبت ݙیوا بھیجی ہے، کوئی تھالی ݙیوا بھیجی ہے، کوئی سیواں ݙیوا بھیجنس، کوئی کھیر ݙیوا بھیجس، کوئی چیز ݙیوا بھیجیس، ݙسو اپݨے ٻالیں کوں بھیجیندی ہے، ونڄ نانی دے گھر ونڄ، ونڄ اتھوں تھالی گھن آ، ونڄ اتھوں برتن گھن آ، ونڄ اتھوں گلاس گھن آ۔ ݙسو، اے چھوٹی جئی منگری تے تھالی معاف نہیں کریندی، اے زمین معاف کریندی ہے؟ اور معاف وی اتنے تک نہیں تھیندا جتنے تک او اسٹام نہ کر ݙے، انتقال نہ کر ݙے، اوندے آکھݨ نال نہیں۔ یار، ہک چیز میں اوکوں ݙتی کائنی، او مالک ہی کائنی بݨیا۔ اے اللہ رب العزت نے تاں انہیں کوں وارث بݨائے نا، انہیں کوں مالک بݨائے پچھلے کوں۔ بھیݨ بھرا آپس دے اندر وارث اوں ویلے بݨسن جیڑھے قانونی طور تے انتقال تھی ونڄے اوندے ناں دے اتے۔ ہاں، ہݨ میں پچھداں، جیلے انتقال ٹپ ڳئے بھیݨ دے ناں دے اتے، ہݨ اگر بھیݨ تیکوں ݙیوݨ چاہندی ہے، ولا انتقال کرا گھن۔ ایویں تاں نہ آکھ نا کہ بھیݨ میں کن گھندی نہیں، بھیݨ میں کن وصول نہیں کریندی۔ بہرحال، انہاں ڳالھیں دے اندر، ایں چیزیں دے اندر اساں ٻہوں وݙی مار کھادی ویندے ہیں۔ انہیں چیزیں دی کمی ہے۔ ہاں، ایکوں آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائے، اگر کہیں کوں دیندار ݙیکھݨ چاہندے وے، اوندے نال معاملہ کر کے ݙیکھو۔ ہاں، اگر او معاملہ تہاݙے نال صحیح ورت پوندے، تاں سمجھو دیندار ہنے۔ اگر اوندا معاملات خراب ہن، تاں دین اوندا جیڑھا تساں سمجھی ودے وے، اساں سمجھی ودے ہیں، اے نمازاں، اے روزے، اے حج، اے زکوٰۃ، اے نوافل، اے دیگاں، اے ورتاوݨ، اللہ دے ناں دے اتے صدقے کرݨ۔ لوگ پھردے ودے ہوندن نا، گھنگریٹاں کھاندے ودے ہوندن، درباریں دے اتے پھردے۔ ایں ظالم کوں پتہ کونی، گھر جیڑھی ماں ضعیف کمزور ٻیٹھی ہے، اوندے کولوں دعا منگ چا، اللہ تے اوندی دعا دے درمیان کوئی فاصلہ یا کوئی حجاب کونی۔ لوگ اوندے نال کمیں کوتاہیں کیتی کھڑے۔ تاں اے موضوع تاں کافی وݙا سارا ہئی، تاں بہر کیف انہاں ڳالھیں دے اتے میں اکتفا کریساں۔ اللہ تعالیٰ تہاکوں وی، میکوں وی، میں وی ایندے، اے نہیں کہ تساں ایندے وچ ملوث ہیوے تے میں کائنا، میں وی معاشرے دا فرد ہاں، یعنی معاشرے دا ہر فرد الا ماشاء اللہ 99 فیصد تاں ایندے اندر مبتلا ہن، کوئی 1 فیصد الا ماشاء اللہ، اللہ رب العزت نے جیکوں حقوق دا تعارف ݙتے، جیکوں پہچاݨ ݙتی ہے، بھئی اے یار میݙا نہیں مال، ایں مال کوں میں چا کریساں۔ لوگ قرضے گھن کے بھل ویندے، لوگ ادھار گھن کے واپس